اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور تازہ ترین خبراں دے نال میں حاضر خدمت جناب رضوان حسین۔ اور جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ہر خبر وسیب دی آواز تہاݙے تک گھن کے آندا ہے۔ اور اڄ دی تازہ ترین خبراں اے ہن کہ ہک تاں سرائیکی وسیب دے وچ سردی ٻہوں زیادہ پوݨ لڳ ڳئی ہے، اور کل دا جیڑھا ݙینہہ گزرا ہے، اوندے وچ دھند ٻہوں زیادہ شدت دے نال آئی۔ میں جتنے وی دوست سفر کریندے پئن، انہاں کوں اے گزارش کریساں کہ تھوڑی جی احتیاط کرو۔ اور اوں توں بعد سرائیکی وسیب دے پچھلے کافی عرصے توں چوریاں، چکاریاں، ڈکیتیاں دی وارداتاں ٻہوں زیادہ تھیندیاں پئین۔ پولیس اپݨا ڈیوٹیاں کریندی تے پئی ہے، لیکن پولیس دے کول کنٹرول نہیں تھیندا پیا۔ پنجاب پولیس ایں معاملے دے وچ اپݨی ڈیوٹی کرݨ دے باوجود وی ناکام ثابت تھیندی پئی ہے۔ اور اڄ دی تازہ ترین خبر اے ہے کہ ملتان گھنٹہ گھر چوک دے اتے ہک میڈیکل سٹور دے اتے چوری دی واردات تھئی۔ اور المیہ اے ہے کہ 15 منٹاں دے وقفے دے وچ چوری تھیندی ہے۔ تہاکوں ݙکھینے ہیں تمام مناظر جیڑھے کہ اتھاں دکان دے ہن، تمام مناظر تہاݙے اڳوں پیش کریسوں۔ جی ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں جناب گھنٹہ گھر چوک ملتان دے وچ، جتھاں نگینہ فارمیسی دے اتے رات کوں چوری تھئی ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے تمام مناظر، تمام بازار۔ السلام علیکم۔ پولیس نے رات کوں ساݙے نال رابطہ کیتے سر، جیڑھی ساݙے نال واردات تھئی ہے، اوندے اتے ساݙے نال انہاں نے اے رویہ کیتے کہ سر، ہک ہک بندہ تھانہ چلہیہ دا عامر صاحب تشریف گھن کے آئے، انہاں نے ساری ویڈیو ݙتی ہے۔ انہاں نے ساکوں اتنے کہا کہ سئیں، تساں ہݨ رپٹ کراوݨی ہے تاں ہݨ کرا گھنو، سویرے آ تاں سویرے آ ونڄے، لیکن حالی توڑی انہاں دا جیڑھا ہک سی آر او دا جیڑھا محکمہ ہے، او ساکوں آکھ کے ڳئے، ساکوں سئیں سویرے تہاݙے بندہ آپے رابطہ کریسی، حالی توڑی ساݙے نال کوئی رابطہ نہیں تھیا۔ اساں ایں شے دے وی اے حق اچ ہی کوئی نہیں کہ ساکوں اے پولیس جیڑھا ہے نا حق دے اتے چور پکڑ کے ݙیسی۔ ساݙی حکومت کول التجا ہے، ساݙا جیڑھا نقصان تھئے۔ اچھا سومرو صاحب، اتھائیں ہک سوال پیدا تھیندا ہے، آیا کہ کوئی، تساں کیا سمجھدے ہو، تہاکوں کہیں تے کوئی شک ہووے یا کوئی ایسا بھیتی بندہ ہووے؟ سر، ایں شک تاں حالی کہیں تے نہیں آکھ سڳدے، کیونکہ شک دی ڳالھ اوں ویلے شروع تھیسی جیڑھے ویلے بندہ پچھاݨ اچ آسی۔ سر، ویڈیو فوٹیج تہاݙے کول موجود ہے کیمریاں دی، اوندے نال تساں کہیں تے شک کر سڳدے وے؟ نہیں، حالی تاں کہیں تے شک نہیں کر سڳدے۔ ݙیکھو سئیں، اے اگر کہیں دا ناں گھننے ہیں، اوندے واسطے نقصان ہے، کہیں کوں اساں ایویں چوینے، او ساݙے واسطے نقصان ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اے مناظر ہن پئے جیڑھی گھنٹہ گھر چوک دے اندر فارمیسی دی چوری تھئی ہے۔ اے او مناظر ہن، او فوٹیج اساں وصول کیتی ہے۔ اے کیمرہ فوٹیج دے وچ تساں ݙیکھ سڳدے وے کہ چور کیڑھے طریقے نال نقدی جیڑھا مال ہے، اونکوں کیویں لبھدا پئے، کیویں آندا پئے، تمام مناظر تساں ساݙی ٹی وی سکرین تے ݙیکھ سڳدے وے۔ اساں اے تساں ݙیکھ سڳدے وے، فوٹیج دے وچ نظر آندا پئے کہ ہک بندہ جیڑھا دکان دے وچ انٹر تھئے، مختلف جگہ دے وچ او لبھدا ودا ہے، نقدی کیش، نقدی پیسے، اور کہیں لے ہک دفعہ ٻاہر وی ڳئی ہے، اندر آیا ہے اور انہیں مطلب تالے تروڑے، اور تالے وی ناظرین او نال گھن ڳئے۔ اور ایں فوٹیج وچ نظر آ سڳدا ہے، اے تساں ݙیکھدے پئے ہوسو کہ ساݙی ٹی وی سکرین تے نظر آندا پئے کہ اے جیڑھا بندہ اندر انٹر تھیا کھڑا ہے، اے او چور ہے جنہیں نقصان کیتا ہے، جنہیں تقریباً کوئی 7-8 لکھ روپے نقدی کیش اتھوں چوری چاتا۔ ایں فوٹیج وچ اے اساں فوٹیج انہاں کولوں وصول کیتی۔ اے تساں ساݙی ٹی وی سکرین تے جیڑھی فوٹیج ݙیہدے پئے وے، اے او کیمرے دی فوٹیج ہے جیڑھا انہوں نے میڈیکل سٹور دے اندر، اوں فارمیسی دے اندر کیمرہ لاتا ہویا ہے۔ اے تہاکوں نظر آندے پئے ہوسن تمام مناظر۔ اے شخص جیڑھا ہے، اوندے منہ دے وچ، منہ دے اتے اوندے ماسک ہے، چادر انہیں ولیٹی ہوئی ہے، لائٹ انہیں ٹارچ ہک منہ دے وچ پاتی ہوئی ہے، جیندے نال او تمام چیزاں کوں بڑے قریب توں ݙیہدا پئے۔ ہتھاں دے اتے اوندے دستانے وی ہن اور سفید کلر the total اپݨے آپ کوں انہیں سفید چادر دے نال لپیٹا ہویا۔ ناظرین، اے تمام مناظر تساں ݙیہدے پئے ہوسو۔ اے ہݨ او نقدی کیش چیندا پئے، نقدی پیمنٹ چیندا پئے جیڑھی دراز دے وچوں۔ اے ہݨ تساں ݙیکھ سڳدے وے ٹی وی سکرین دے اتے کہ انہیں نقدی کیش چاتا ہے، اونکوں ہݨ پیسیاں کوں لکیندا پئے، سریا اوندے ہتھ دے وچ ہے، اے ہݨ ٻاہر ویندا پئے جناب۔ اے تمام تساں مناظر جھوک ٹی وی وسیب دی آواز دے ٹی وی سکرین دے اتے ݙیکھ سڳدے وے۔ اے او مناظر ہن جیڑھی گھنٹہ گھر دے وچ فارمیسی دی چوری تھئی ہے۔ جی ناظرین، اے مناظر ہن جناب، اوں فارمیسی دی ٻاہر the front دا حصہ ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے جیڑھی فارمیسی دے اتے چوری تھئی ہے، اے اوندے مناظر ہن۔ جی ناظرین، اے نگینہ فارمیسی دے اڳوں ہک شخص گھڑیاں وچیندا ہے۔ اساں ایندے کول پچھدے ہیں کہ کیا جس ٹائم تساں اتھاں پہنچے وے تے کیا معاملات ہن، اور آیا کہ روڈ دے اتے ٻیٹھا ہویا شخص اگر محفوظ کائنی تے جیڑھے لوگ محلیاں چ ٻیٹھے ہن انہاں نال کیا تھیندا پیا ہوسی؟ السلام علیکم۔ بڑی افسوسناک یہ واقعہ ہوا ہے جناب، اور اس کے علاوہ 2-3 دن پہلے یہ پیچھے حکیم انصاری دواخانہ اور نایاب دواخانہ، 4-5 دن پہلے ادھر تالے ٹوٹے ہیں، انہوں کا نقصان ہوا ہے۔ آج ہماری نگینہ میڈیسن فارمیسی پہ نقصان ہوا ہے۔ یہ بڑی افسوسناک خبر ہے، پولیس کو اس کے خلاف ایکشن لینا چاہیے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اے مناظر ہن پئے نگینہ فارمیسی دے اندر دے۔ اے تساں ݙیکھ سڳدے وے جناب، اے سامݨے انٹری گیٹ جیڑھا ہے، جتھوں چور بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں گھنٹہ گھر چوک دے وچ۔ پچھلے کجھ عرصے توں بڑیاں ساریاں وارداتاں تھیندیاں پئین، چوریاں، ڈکیتیاں، ایں طریقے دی کافی ساریاں وارداتاں تھیندیاں پئین۔ اور جیڑھی جگہ تے ایں ٹائم میں موجود ہاں، ساݙی بیک سائیڈ تے ہک میڈیکل سٹور ہے۔ اے نگینہ فارمیسی میڈیکل سٹور ہے۔ اتھاں راتی ڈکیتی تھئی ہے۔ سوچݨ دی ڳالھ ہے کہ شہر دا مرکز، شہر دا دل، گھنٹہ گھر چوک، اگر اے محفوظ کینی تے باقی شہر کتھاں محفوظ ہوسی؟ ساݙے نال موجود ہن احمد نواز سومرو صاحب، جنہاں دے بیٹے دی اے دکان ہے۔ انہاں نال ڳالھ بات کرینے اور انہاں کول پچھدے ہیں کہ اے چوری دی جیڑھی واردات ہے، کیویں تھئی ہے؟ ذرا ݙسیسو کہ اے ساݙے ناظرین کوں کہ اے واردات کیویں تھئی ہے، کیونکہ جیڑھی جگہ تے اساں موجود ہیسے، اے ملتان دا دل ہے اور اتھاں 24 آور لوگ رہندے ہن۔ اوندے باوجود وی اگر واردات تھی ویندی تے ول اساں کتھاں محفوظ ہیسے؟ اساں کتھائیں وی محفوظ کوئی نہیں سے۔ جیہو جئی گورنمنٹ ہے تے کہیں کوں محفوظ ہی نہ راہوݨ ݙیسی تے نہ اے کہیں کوں خوشحال راہوݨ ݙیسی۔ لیکن اے تہاݙی جیڑھی واردات تھئی ہے، ایندے جس ٹائم تساں پہنچے وے، تساں اتھاں کیا ݙٹھا ہے، کیا معاملات ہن، تاکہ ݙسیسو کہ حکومت بالا کوں وی اساں گزارش کریسوں کہ ایندی بھرپور طریقے دے نال تحقیقات کیتی ونڄے، کیونکہ ایں ٹائم کوئی وی شخص محفوظ کائنی۔ تے ایں بارے تساں کیا آکھسو؟ بھائی جان، رات کوں 4:15 وڄے بھرا دکان بند کر کے ڳئے، 4:30 وڄے، 15 منٹ بعد ہی او بندہ آ ڳئے، انہیں تالے کھول ݙتے، تالے کھول کے اندروں ساݙا کیش چا ڳئے، کیش چا کے تے 5 منٹ دے وچ وچ او چلا ڳیا۔ نہیں، تساں کیا سمجھدے وے کہ بندہ تاڑ اچ ہئی کہ 15 منٹ اچ بندہ آ وی ڳئے اور چوک ہے، مرکز ہے، اوندے باوجود اے ساری واردات تھی ویندی ہے؟ میری کوئی سمجھ دے وچ نہیں آندی پئی۔ ساݙی وی سمجھ دے وچ کوئی نہیں آندی پئی۔ جے ویلے 15 کیتی ہے، 15 ہی 10-15 منٹ بعد آئی ہے۔ تے اوں توں بعد جیڑھے ویلے او آئن تاں آؤ ہݨ درخواست لکھوا ݙیو تے یہ کر گھنو، تے ہݨ تئیں انہاں دا کوئی رد عمل کوئی نہیں۔ تہاکوں کہیں بندے تے شک ہووے؟ نہیں، اساں کیندے تے شک کروں؟ غربت اتنی ہے کہ ہر بندہ چور نظر آندے۔ ہݨ گورنمنٹ کوں ݙیکھ گھنو تساں کہ ہݨ کہیں کول پچھ گھنو کہ او خوشحال ہے۔ اے واقعہ تھئے کوں تقریباً ایں ٹائم 8 توں 9 گھنٹے تھی ڳئے، ایں ٹائم تک پولیس نے کوئی کارروائی کیتی ہے؟ حالی تائیں کوئی نہیں آیا۔ مطلب سکون ماحول ہے؟ ہاں، سکون ماحول ہے۔ تہاݙا نقصان کتنا کُ تھی ڳیا ہوسی؟ 5-6 لکھ روپے سارا کیش چا ڳئے، باقی کجھ میڈیسن ہن پئے تے تالے شالے وی او نال چا ڳئے۔ ایسا کوئی جیڑھا نا غربت دا مارا انسان ہے۔ اچھا، یعنی اتنے کو چلاک اور چتر ہے کہ جیڑھا جندرے وی نال گھن ڳئے، 6-7 لکھ روپے وی گھن ڳئے، کمال والی ڳالھ ہے۔ اور ایں ٹائم تک ساری پنجاب پولیس سکون دے نال ستی پئی ہے، کہیں کوں انہاں کوں کوئی احساس کائنی، کوئی پتہ کائنی کہ اتھاں بندے دا نقصان کیا ہے۔ رات کوں اتھاں کوئی وی پولیس والا موجود نہیں ہوندا، حالانکہ کہیں نہ کہیں دی ڈیوٹی تاں ہوسی نا اتھاں۔ اتھاں حالانکہ پراپر ہک ڈالا کھڑا ہوندا ہے اور اوندا کم ہی رات دا گشت دا کرنا ہے، لیکن راتی کوئی کائنا ہئی۔ راتی کوئی وی موجود کوئی نہ ہئی۔ اڄ کیا اونویں وی کوئی موجود نہیں ہوندا، ہر بندہ جیڑھا ہے نا سردی کولوں بچ کے اپݨے گھر پیا ہوندے۔ گورنمنٹ ملازمین دا ایہو ہی تاں فائدہ ہے۔ ہاں جی، احمد نواز سومرو صاحب، جیویں کہ تہاݙے اساں سب توں پہلے تے جھوک ٹی وی گزارش کریسوں کہ مہربانی کرو، اے ساݙے وسیب دے وچ ایسیاں ڈیلی دیاں ٻہوں ساریاں وارداتاں تھیندیاں پئین، لیکن غریباں دی سݨوائی نہیں ہوندی۔ اگر تھاݨے تک ویندن تے اڳوں، کیونکہ ہک بندہ ویسے لٹا ہویا، ول لٹا ہویا بندہ ونڄ کے تھاݨے والے کوں کجھ ݙیسی تاں اوندا پرچہ تھیسی، اوندی کارروائی تھیسی۔ ایں بارے تساں کیا آکھسو کہ تہاݙے بیٹے دی دکان تے؟ رضوان صاحب، گزارش ہے کہ رات کوں 4، 4:15 وڄے میرے بیٹیاں نے دکان بند کیتی ہے روٹین دے مطابق، اور 6 وڄے دکان اساں سویرے دوبارہ کھول ݙیندے ہیں۔ میرے بیٹے اڄݨ گھر نہیں پہنچے تاں ہک آدمی سامݨے شامیاں والے دے کول کم کریندے تے اوں نے شٹل گیٹ کھلا ݙٹھے تے اوں نے، ماشاء اللہ میڈیکل سٹور ہے، اوں نے اوکوں ونڄ کے آکھے بھئی نگینہ فارمیسی دی دکان دا شٹل چویا پئے۔ جیڑھے ویلے اساں اتھاں آئے ہیں تاں تالے وی غائب ہن، شٹل چوا پیا ہئی، 15 تے کال کیتی ہے اور او پولیس والے آئے ہن۔ اوندے بعد او جیڑھے کیمرے دے ذریعے ویڈیوز گھنن، انہاں دا ہک بندہ آئے، او ٹیلی فون نمبر ݙے ڳئے، سئیں اے بندہ آسی۔ اے پچھلے ݙینہاں دے جے ملتان پولیس دے جیڑھے ہیڈ ہن، انہاں نے ہک آکھے جی ملتان کوں اساں چار زوناں اچ تقسیم کیتے تاکہ ملتان دے وچ جیڑھے وارداتاں تھیندے پئن اور انہاں دا روک تھام کیتا ونڄے۔ میں آہداں جی او چار زون کتھے ہن؟ اے چوک گھنٹہ گھر جیڑھا انتہائی اہم چوک ہے، جتھاں لازم رات کوں ضرورت ہے کہ اتھاں لوکاں دا تحفظ کیتا ونڄے۔ ایندا مطلب ہے ایں چوک تے جیڑھا آوے اوکوں ڈکیتی کر گھدی ویسی۔ اتھاں آئے ہیں تاں کوئی 15-20 منٹ بعد پولیس والے آئے۔ انہاں نے آکھیا جی چلو درخواست ݙیو، اساں آکھیا جی اساں آسوں۔ ول انہاں نے کیمرے آلیاں دا لیکن سومرو صاحب، بڑی افسوسناک ڳالھ ہے کہ پنجاب پولیس دے لوگ ویسے تے ساکوں نظر آندے ہن، ہر جگہ تے نظر آندے ہن۔ اے ساݙا مرکز ہے، گھنٹہ گھر چوک ہک ایسی جگہ ہے، ملتان دا دل ہے، جتھاں 24 آور لوگ ہوٹلاں تے وی ٻیٹھے ہوندے ہن، ویسے وی بڑا سارا رش ہوندا ہے، اور روڈ دی دکان اور اے وقوعہ میری سمجھ دے وچ کجھ نہیں آندا۔ تہاݙی سمجھ کیویں آسی؟ اے کیمرہ جو ݙسیندا پیا، اوکوں ݙیکھ گھنو، تہاکوں سمجھ آ ویسی۔ اگر تہاݙی سمجھ وچ آ ویندا، ساݙی سمجھ وچ نہ آ ویندا؟ جی۔ دنیا دے وچ کوئی چیز ہے جیڑھی کہیں دے سمجھ وچ آوے؟ ہوندا ایویں، جیندے نال واردات تھی ونڄے نا، اتھاں لوگ ایہو آہدن سی، ساݙی سمجھ وچ نہیں آندا۔ کوئی آہدا تساں ایں نہ کرو ہا، کوئی آہدا سی تساں اوں چا کرو ہا۔ اے ہک فطری امر ہے۔ سومرو صاحب، میرا مقصد صرف آکھݨ دا ہے کہ میری سمجھ ہیں واسطے نہیں آندا کہ انتظامیہ، ہاں جی۔ ݙیکھو میری ڳالھ سݨو، تساں ویڈیو ݙٹھی کھڑے ہو، جی۔ تہاݙی سمجھ وچ اگر نہیں آندا تے ہݨ میں کتھوں سمجھاواں؟ ݙوجھی ڳالھ اے ہے کہ اے ملتان دی پولیس جیڑھی ہے، او کتھے؟ 4:30 وڄے اساں پولیس کوں جیڑھے لئی اتھاں واردات تھئی ہے، اساں آئے ہیں، پولیس والے آئے ہیں، انہاں نے آکھیا او درخواست ݙیو، جیڑھے ݙوجھے آئے ہیں، انہاں نے آکھیا جی او اسی جیڑھے تہاݙے کیمرے دے ویڈیوز ہن، اتھوں دے ویڈیوز گھنسوں، تے ول اوندا کوئی اڄݨ تائیں کہیں بندے نے کوئی رابطہ نہیں کیتا، کہیں بندے نے رابطہ نہیں کیتا اور فون وی اٹینڈ نہیں کریندے پئے۔ جیڑھی واردات تھی ڳئی ہے، اوندے بعد انہاں کوں اطلاع ہے، اوندی ڳالھ نہیں سݨدے پئے، تے بغیر جتھاں واردات نہیں تھیندی، اتھاں آن کے پہرے ݙیسن، اتھاں تحفظ کریسن۔ اگر رات کوں انہاں کول بچو، چوراں کول بچو، تاں پولیس والے ناکے لائی کھڑے ہوسن۔ اچھا، پولیس والیاں کول بچو تاں ڈاکو لٹ گھنسن۔ عوام کنتے ونڄے؟ عوام ونڄے کنتے؟ میں آہداں ملتان پولیس، ہک منٹ، اتھاں ہک ڳالھ ایڈ کریساں۔ میں جیڑھی تہاکوں آہدا پیاں کہ میری سمجھ نہیں آندی، کیونکہ مرکز ہے، اتھاں ہک ادھا ڈالا وی کھڑا ہوندا ہے، اتھاں لوگاں دی آمد رفت وی ہوندی۔ کوئی شے کوئی نہیں۔ نہیں، مقصد روڈ دے کارنر دے اتے اگر ہک دکان یا ہک جگہ محفوظ کائنی، جیڑھے محلیاں چ لوگ ٻیٹھے ہن، انہاں نال کیا تھیندا پیا سی؟ میرا مقصد اے ہے۔ تہاکوں اے نہیں پتہ جیڑھے لے چٹے ݙینہہ کوں بینک چوں ڈکیتیاں کر گھندن، گارڈ ہی کھڑا ہوندے، چٹا ݙینہہ ہوندے، لوگ وی ہوندن، سینکڑے لوگ ٻیٹھے ہوندن، واردات کرݨ والے اتھائیں کر ݙیندن، انہاں کول اسلحہ ہوندے، او تیار ہوندن، کیونکہ او آہدن جنہیں ساکوں روکݨے اساں اوکوں مار ݙیوݨے۔ انہاں نے آسرا کرݨا نہیں ہوندا، لوگ خوف زدہ ہن۔ سفید ݙینہہ کوں ڈکیتیاں تھی ویندن۔ بندے کوں سمجھݨ والی ڳالھ اے ہے کہ اتھاں انتظامیہ دا قصور ہے۔ اگر ایں چوک دے اتے رات کوں پولیس دا گشت ہوندا، ہک اتھاں ڈالا کھڑا ہویا ہوندا، تے شاید اے دکانداراں دے نال ایں طریقے دا رویہ نہ تھیندا تے لوگ محفوظ رہندے۔ میں ملتان دی اعلیٰ پولیس حکام کوں آہداں کہ ایں چیز دا نوٹس گھنن۔ 5 وڄے دے پولیس والے ساݙے نال آئن تے ول جو ڳئن، ول انہاں نے ساکوں پچھے، انہاں کوں تاں کوئی پرواہ ہی کوئی نہیں کہ واردات تھئی ہے یا نہیں تھئی۔ اساں ایندے اتے پولیس دے ایں رویے دی وی اساں کیا آکھ سڳدے ہیں؟ ݙوجھی، او جنہاں نے او کیمرے والیاں the number ݙے کے، او کیمرہ نمبر ہی اٹینڈ نہیں کریندا پیا، جنہیں آن کے ویڈیو چیک کرنے۔ میں ول تہاݙی وساطت نال ملتان دے R P O, C P O, D P O, S P, ساریاں کوں مطالبہ کرینداں، مہربانی کرو کہ ملتان دے شہر دے لوکاں دی جان تے مال دا تحفظ یقینی بݨاؤ، اور جتنے وارداتاں تھیندے پن، آئے روز وارداتاں تھیندے پن، انہاں وارداتیں تے کنٹرول پاؤ، نہیں تاں لوگ کتھاں ویسن؟ میں ول مطالبہ کرینداں کہ اگر ساݙے ایں کیس دی، ایں واردات دی پولیس نے ایویں لاپرواہی کیتی تاں اساں سڑکاں تے احتجاج کریسوں اور سی پی او دے دفتر دے سامݨے وی احتجاج کریسوں۔ ساکوں چور چاہیدن جنہاں نے چوری کیتی ہے، کیمرے ہن پئے، انہاں چ ریلاں ہن پئے، تہاݙے ادارے ہن، آؤ اپݨا کردار ادا کرو۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جھوک ٹی وی وسیب دی آواز نے مکمل تمام تحقیقات، جتھے ویڈیو اور تمام لوگاں دے بیان تہاݙے تک پہنچائے۔ اڳاں ݙیہدے ہیں کہ پنجاب پولیس ایندے تے کیا فیصلہ کریسی، کیا اے واردات دے ملزماں کوں پکڑیسی، پکڑݨ وچ کامیاب تھیسی، ناکام تھیسی، اے ہے پولیس دا کم۔ ساݙا مقصد ہے کہ اساں تہاکوں اے خبر تہاݙے تک پہنچا ݙتی ہے۔ اے تہاکوں تمام مناظر جھوک ٹی وی دے سکرین دے اتے نظر آندے۔ پاکستان سرائیکی پارٹی دے سینئر شخصیت مہر رب نواز چاون، ضلعی صدر ملتان، انہاں نال وی اساں گفتگو کیتی۔ انہاں کول پچھا کہ سرائیکی حوالے دے نال سرائیکی پارٹیاں، سرائیکی تنظیماں، سرائیکی کارکن کیا کریندے پئن۔ سݨوینے تمام لوگاں دی گفتگو اور تمام مناظر تہاکوں ݙکھینے۔ سب توں پہلے ہر خبر جھوک ٹی وی وسیب دی آواز تہاݙے واسطے گھن کے آندا ہے۔ بان سݨوینے گفتگو۔ ساݙے نال پاکستان سرائیکی پارٹی دے کارکن اور عہدیدار موجود ہن، انہاں کول پچھسوں، کیونکہ احمد نواز سومرو صاحب سرائیکی وسیب دے قوم پرست ہن۔ اور یقیناً اے بڑی افسوسناک ڳالھ ہے کہ انہاں دے بیٹے دی دکان دی چوری تھئی اور ایں ٹائم تک پولیس نے یا کہیں ٻئے نے کوئی کسے قسم دی کارروائی نہیں تھئی۔ تے اساں اے سمجھسوں کہ قوم پرستاں نال اے کوئی تھیندا پئے تے ول عام آدمی محفوظ تے کائنی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں اپیل کریساں ڈی پی او ملتان، سی پی او ملتان اور آر پی او ملتان صاحب نوں کہ ملتان اچ، شہر اچ خصوصی طور عوام دے جان و مال واسطے، دے تحفظ واسطے گشت ودھایا ونڄے اور متعلقہ تھانہ جس گھنٹہ گھر چوک اچ اے واردات ہوئی ہے نگینہ فارمیسی تے، انہاں دا تحفظ، انہاں نوں تحفظ ݙتا ونڄے اور انہاں دے نال تعاون کیتا ونڄے۔ بڑے افسوس دی اے ڳالھ سݨݨ اچ آئی ہے کہ اتنے 8، 10 گھنٹے گزر ونڄݨ دے باوجود متعلقہ تھاݨے دی انتظامیہ، متعلقہ تھاݨے دی پولیس انہاں نال تعاون نہیں کیتا۔ میں اے مطالبہ کریساں کہ نگینہ فارمیسی دی واردات تے کرݨ والے نامعلوم چوراں نوں، جنہاں دی ویڈیوز موجود ہے، ٹریس کر کے نگینہ فارمیسی دے سومرو مالکان نوں، انہاں دے نال تعاون کیتا ونڄے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ناظرین، اے مناظر ہن جناب اس فارمیسی دے کہ جتھاں چوری تھئی کل رات ٹھیک 4:30 بجے، اور اے مین اوں دکان دے بورڈ وی تساں ݙیکھ سڳدے وے، اے او جگہ ہے۔